مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑاہدار چاروکاں، شما ہر جاگہ ءُ ہر کجا ات، شمئے زندمان وش با۔ 1973 ءَ وہدے کہ بلوچ ءُ پاکستان ءِ تضاد گوں مضبوطی ءَ دیما اتاں، گڑا پاکستان ءَ بلوچ ءِ لیڈرشپ ءَ را جیل ءَ دیم the. Baloch ءِ لیڈرشپ وہدے کہ جیل ءَ شو، گڑا بی ایس او ءِ چیئرمین واجہ خیر جان بلوچ ءَ مزاحمت بندات کو۔ بی ایس او چیئرمین واجہ خیر جان بلوچ ءَ اولی رند ءَ ایز اے بلوچ، بلوچ نیشنلزم ءِ حوالہ ءَ توار پر جا بلوچ ءَ را اور قومی رنگ ءَ بلوچ یکجاہ ءُ مچ بوتاں۔ بزاں بلوچستان ءِ تہا بی ایس او ءِ ہمے عمل ءَ چہ پد بلوچستان ءِ تہا اولی رند ءَ بلوچ وتارا ایز اے قوم جیڑگ ءُ مارگ ءَ لگت انت۔ خیر جان بلوچ ءِ تعلق سردار ءُ میر ءَ نہ ءَ، یک عام کلاس ءِ مردمے ءَ، بلے آئی اے جدوجہد ءَ آرا انچیں قد ءُ بالادے دا کہ آ دوران ءَ آئی چہ نواب خیر بخش مری ءَ، چہ سردار عطا اللہ خان مینگل ءَ ءُ چہ میر غوث بخش بیزنجو ءَ کہ آ وہد ءَ کمان ءُ سیاست کنگ ءَ اتاں، شایاں چہ یک مستریں، یک برزتریں نامے کشے اور قوم ءَ یک ٹرسٹے، یک باورے گوں مئی گون کو گوں۔ خیر جان بلوچ ءِ تحریک ءِ تہا پاکستانی ترقی پسندیں لیفٹانی ہوار بوگ ءَ گوں ہوار بلوچ قبائلی شخصیتاں، بلوچ سیاسی شخصیتاں پہ وتی گروہی یا کہ پارٹی ءِ مفاداتانی خاطر ہمے قومی جذبہ ءَ را، قومی جنز ءَ را چے وڑا استعمال، آ دگہ تاریخ ءُ گپ ءُ حالاں، بلے انی تاریخ ءَ پدا وترا ریپیٹ کرتہ۔ انی کہ بلوچ لیڈرشپ کوہا شو یا ڈنا شو، گڑا لیڈرشپ پدا یک عام کلاس ءِ، پدا یک عام طبقہ ءِ، پدا زالبولے ءِ مہرنگ بلوچ ءِ دستا دیگ بو۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ آیگ ءَ چہ پد بلوچستان ءِ تہا یک برے پدا بلوچاں وترا ایز اے قوم جیڑگ ءُ مارگ آیاں۔ بلوچستان ءَ نشتگیں بلوچ یا کہ مغربی قبضہ ءِ بلوچستان ءَ نشتگیں بلوچ درہا یک برے پدا ہمے نیوکلس ءِ نیمگ ءَ چارگ ءُ دلمانگاں۔ نی بلوچ سرپد بوتہ کہ ما پارٹیانی مفاداتاں یک کر بکناں اور اے قومی مفاداتاں دیما بیاراں، پرچہ کہ ما پارٹیانی حوالہ ءَ جنگ نہ بوگا ایں۔ بلوچ اے ہاترا کشگ نہ بوگا ایں کہ فلان پارٹی ءِ مردمے یا کہ فلان تنظیم ءِ مردمے، بلکیں بلوچ اے ہاترا جنگ کشگ بوگا ایں کہ آ بلوچ ایں، چاہے آ بلوچ پاکستانی قبضہ بلوچستان ءَ بہ بی، آ بلوچ ایرانی قبضہ بلوچستان ءَ بہ بیت ایں، آ ایز اے بلوچ جنگ ءُ کشگ بوگا ایں۔ گڑا بلوچ ءِ، گڑا ایشی حل ہمیش ایں کہ بلوچ ایز اے قوم، ایز اے بلوچ، درہیں وتی پارٹی مفاداتانا، وتی علاقائی مفاداتانا، یا کہ وتی گروہی مفاداتانا یک کر بکنت ءُ ایز اے بلوچ یک امبریلا ءِ چیر تک جمع مہ بی، بلوچ ءِ نسل کشی ہمے وڑا دوئیں ریاستانی چیرا برجاہ بیت ءُ دیما روت ایں۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ حوالہ چہ ڈاکٹر مہرنگ بلوچ کہ انو کمان کنگا ایں کہ بلوچستان ءِ تہا گیشتر بلوچ جیڑہانی سرا دنیا ءِ دیما گپ ءُ حال کنگا ایں۔ مروچی مئے گدان پوڈکاسٹ ءِ مہمان ڈاکٹر مہرنگ بلوچ ایں کہ ما آئرا بلوچ یکجہتی کمیٹی ءِ حوالے ءَ، بلوچستان ءِ جند ءِ حال ءُ احوالانی حوالے ءَ، یا کہ آیانی دیمے پلان کہ آ پارٹی ءِ نیمگ ءَ روگا ایں یا کہ دگہ پروگرام آیانی چی ایں، اے حوالے ءَ چہ مرچی مئے سرجمیں پوڈکاسٹ گوں ڈاکٹر مہرنگ بلوچ ءَ ایں۔ جی، السلام علیکم ڈاکٹر صاحب، تو وش جوڑ ئے؟ جی، شکر الحمدللہ۔ شکر سلامتی، منتوار کہ تو آہتے مئے دیوان ءَ۔ چونا ما مروچی اے دیوان ءِ تہ ڈسکشن مئے گیشتر بلوچ مرچیگیں حالتانی سرا، شمئے پروگرام ءِ سرا اور شمئے بلوچ یکجہتی کمیٹی ءِ بابت ءَ چیزے جستاں کہ بازیں سنگتاں مارا بلوچ یکجہتی کمیٹی ءِ حوالہ ءَ لہتیں جست راہ دات۔ ایشی چہ ابید کہ بلوچستان ءِ تہ مجموعی سیاسی صورتحال انی چون اور آؤکیں، بحیثیت سیاسی اسٹوڈنٹ شما چے گوشے کہ آؤکیں اے مسئلہ مسائل کہ دنیا ءَ ہستاں، انٹرسٹ کہ آ خطہ ءِ تہ کپگا یا بلوچ ءِ سرا چے وڑا اثر انداز باں۔ کم و باز آیانی سرا گپ کنوں۔ بندات ءَ من چوش کہ من گوشت کہ شما لانگ مارچ کہ بو، لانگ مارچ ءَ چہ بعد اسلام آباد ءَ گا، گڑا انچو کہ من تئی ایکٹیویزم پیسرا ہست ات، بلے اے شدا چہ شما کہ ایکٹیو بوتے، گڑا ایز اے بلوچ یکجہتی کمیٹی ءِ نام دیما ات زیادہ تر۔ گڑا پمیشکہ مردم من زانگ لوٹگا کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ جند چی اے اور ایش کدی جوڑ بوتا، ایشی مول و مراد چی آں، اور اے بابت ءَ کمو گپ کن، بلوچ یکجہتی کمیٹی بابت ءَ۔ جی، بلوچ یکجہتی کمیٹی ءِ اگاں بنشت بچار، 4 سال پیسر، 2020 ءَ برمش یکجہتی کمیٹی جوڑ کنگ بو، وھدے کہ ملک ناز شہید کنگ بو۔ ملک ناز ءِ شہادت اش پد لہتیں ہما ہم فکریں کہ سنگت بوتگاں، آ کہ نشتاں، ہمے واقعہ ءِ سرا و ایشاں شبیر بلوچ نسل کشی ءِ خلاف ءَ یک تحریکے بندات کو۔ و ہمے وڑ سرجمیں بلوچستان ءِ توکا اے تحریک لیڈ کنگ بو اور اے تحریک یک کامیابیں تحریک گوشگ بیت۔ پرچہ کہ مزنیں وھد خاموشی اش پد بلوچ پدا سیاسی پلیٹ فارمانی تہا اتکگاں، بلوچ پدا منظمیں و پرامنیں سیاسی جدوجہد ءِ سرا ہوار بوتگاں و اے تحریک کامیاب کتگ۔ و آئی اش پد بازیں واقعات انچیں بنت، کلثوم ءِ شہادت ءِ واقعہ بیت، ہوشاب ءِ تہا دو گونڈو کہ ہما شہید کنگ بنت فوجی ایف سی کیمپ ءَ شہ۔ و ایشاش ابید حیات ءِ کوش ءِ واقعہ بیتیں و فاروق کریمہ ءِ کوش ءِ واقعہ بیتیں۔ گڑا ہمے دراہ واقعاتش پد برمش یکجہتی کمیٹی، بلوچ یکجہتی کمیٹی گوشگ بیتیں۔ بلوچ یکجہتی کمیٹی بلوچستان ءِ تہا، سرجمیں بلوچستان ءِ تہا بلوچ نسل کشی ءِ گوما ابید بلوچستان ءِ ہر کسانیں مزنیں ہما مسئلہ، عوامی جیڑہ کہ آیان دگہ سیاسی پارٹی و دگہ وڑیں سیاسی قوت کدی دیما نیاراں، مدام چیر تراں، آہانی سرا کئیت سیاست کنت و وتی مخلوق، وتی راج ءَ را یک جگہ کنت۔ اے بلوچ یکجہتی کمیٹی چہ کانسٹیٹیوشن استیں، آئین، منشورے؟ جی، پیسرا نہ بوتگ، بلے انوں استیں، پرچا کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ جہلا بازیں کمیٹی استاں کہ آ وڑ وڑیں کار کنگایاں و آہانی کار کنگ ءِ، آرگنائز کنگ ءِ واستہ راہبند استی کہ ہما راہبند فالو کنگ بیت، یا ڈسپلن فالو کنگ بنت و ہمے وڑا کار کنگ ءَ انت۔ بلے بندات ءَ چمے برمش ءِ واقعہ چہ پد ایش جوڑ بوت کہ پدا، مطلب، پراہ و شاہگان تر بو، علاقہ، اے دگہ علاقہ انت تالان بو، ہم بو، مردم ممبر گیشتر کنگ بوتاں۔ گڑا اے سلسلہ روان ایں، آیا بلوچ یکجہتی کمیٹی ہمے دابا کار کن؟ اگاں ہمے دابا کار کن، گڑا آئی گول چی آں؟ مطلب، یا ہمیشاں کہ ریئیکشنری بھی چیزے نوں رو آئی سر خلاف کار کن، یا بلوچ یکجہتی کمیٹی رو وتارا گول گون کہ من ایش پلان سر کار کنگا، آئی جند مول و مراد چی آں، مقصد؟ بگندے بلوچ یکجہتی کمیٹی بندات ءَ شی ریئیکشنری نہ بوتگ۔ و بلوچ یکجہتی کمیٹی ءَ ہر وڑیں ہما مسئلہ کہ بلوچ نسل کشی، بلوچ شناخت، بلوچ دود و ربیدگ ءِ چی ءَ بوتگاں، درست زورگ بوتگاں۔ و ہمے وڑ دیما بھی روتی یک منظمیں طریقہ کار ءِ سرا، کولیکٹیو سوچ ءِ بنیاد ءَ دیما روتی، ہمے وڑ کار کنتی۔ و ما سرپد بیں کہ بلوچ یکجہتی کمیٹی ہما کہ یک مقصد گوشتگ بوتی، آ بلوچ ءِ رکینگ ءِ گیں، بلوچ ءِ شناخت ءِ رکینگ ءِ گیں، بلوچ ءِ دود و ربیدگ ءِ رکینگ ءِ گیں۔ و ہر جگہ کہ بلوچ موجود ایں، آئی ءِ واستہ بلوچ یکجہتی کمیٹی کار کنت۔ و مئے مول و مراد یا مئے ایمز اینڈ آبجیکٹیو ءِ توکا مستریں چیز ایش کہ بلوچ نسل کشی ءِ خلاف ءَ ما یک انچیں تواناتریں آوازے جوڑ بہ باں، انچیں تواناتریں پلیٹ فارمے جوڑ کت بہ کناں کہ آ ہما بزگیں کہ بلوچ راج استیں کہ آئی ءِ توار ءَ کس بھی نہ زوری اور آ وتارا کمزور محسوس کن، ما آئی ءَ طاقت دئیگ لوٹیں۔ و ما سرپد بیں کہ مئے مستریں طاقت مئے بلوچ قوم ایں، مئے راج ایں، مئے عوام ایں، و آئی ءِ مئے سرا اعتماد ایں۔ و ہمے اعتماد ءِ وجہ اشا مرچی سرجمیں بلوچستان ءِ توکا ہر جگہ کہ بلوچ نشتگاں، بلوچ یکجہتی کمیٹی ءِ سرا اعتماد داراں، بھروسہ کناں، و ہمے بھروسہ ءِ وجہ اشا بلوچ یکجہتی کمیٹی ءِ پروگرام ءَ ہمراہداری ءَ کناں۔ و مئے مردمانی اے اعتماد مئے مستریں طاقت ایں۔ و ہمے طاقت ءِ بنیاد ءَ، ہمے طاقت مئے مرکز ایں۔ ہمے طاقت ءِ بنیاد ءَ ما یقین داریں کہ ما دیمترا بھی بلوچ ءِ واستہ، بلوچ ءِ رکینگ ءِ واستہ ہمیشہ ہمے وڑ یک تواناتریں آوازے جوڑ بیں۔ اور اے تواناتریں آوازے جوڑ بوگ ءِ مستریں کہ طاقت است ہمے عوام ءِ کہ مئے سرا امید دارگ ءَ، مئے سرا آئی ءَ را سک باز بھروسہ است۔ جی، مارنگ ایشانی سرا کمو ما دیما گپ کناں، بلے تو گپے جو کہ مرکزیت چوناہا بلوچ ءِ ہر جاگہ ما چارنے سیاسی پلیٹ فارمانی تہا یا کہ ادبی حوالے یا لسانی حوالے کہ زبان حوالے بچارے کہ بلوچ ءَ را ہچ چیز چشیں یک مرکزیت نہ داتا۔ لہتے چیز بوتگاں کہ آیاں مرکزیت داتا۔ فرض کن مثال ہم ترا گوشاں کہ سیاسی حوالے تو چارے کہ ترانہ ایں، آ درستان مطلب مرکزیت داں، یک جکری یک بلوچستان بیرکیں، آ درستان مطلب مرکزیت داری۔ لہتے روچاں کہ آ شہیدیں روچاں یک دگہ پارٹی، یک دگہ پارٹی وتی درہیں چیزاں یلہ دیاں، اے روچاں با یک جبہ مچ باں۔ بلے انی یک بلوچ یکجہتی کمیٹی کہ جوڑ بوتگ، بلوچ یکجہتی کمیٹی تا جتا جتا پکریں مردم ہستن نا، ملا ہستن، حامی ہستن، ادیب ہستن، شاعر ہستن۔ مطلب ایشی یک انچ پدا اوگانستان چہ بگر، ایران چہ بگر، مردماں وتر یک وڑے نہ وڑے وتی ہمراہداری، یک وتی خیال، یک اخلاقی صورت ءَ سپورٹ گون کرتاں، اخباری بیان یا سوشل میڈیا ءَ۔ گڑا ایش مطلب مرکزیت ءِ حوالہ چہ من گپاں کہ گڑا شما چو تو ساری گو کہ ہر جگہ کہ بلوچے ہستیں، گڑا شما ایش پاکستان ءَ ڈن کہ فرض کن ایرانی بلوچستان ءَ بلوچاں نشتگ آباداں یا کہ افغانستان ءَ بلوچاں نشتگ آباداں یا کہ پاکستان ءِ تہا اے دگہ پنجاب ءِ تہا بازیں بلوچاں نشتگاں آباداں۔ گمان یک کلچرل، یک لسانی چوشیں کنٹیکٹ، یک جہتی چوشیں ہستیں گوں شما کنگ ءَ؟ جی، اگر یک شما گوشے کہ یک میکانزم کانٹیکٹ ہے، آئی ءَ ما گوشت نہ کناں، بلے ما ہر جگہ کہ گپ کنیں، ما ہر بلوچ ءَ گپ کنیں، ما ہرچ وڑیں کہ تو گوشے کہ کالونیل سیمسر استاں، آیانا نہ منی۔ و ما گوشیں کہ بلوچ ہر جگہ آبادیں، بلوچ یکجہتی کمیٹی آئی ءِ واسطہ آواز چست کنت و آئی ءِ نسل کشی ءِ خلاف ءَ ما توانتر آواز جوڑ بوگ لوٹاں۔ بگندے نام ءِ سرا اگر ما ڈیبیٹ بکناں، گڑا ما مرکزیت ءَ ہمے وڑ مناں کہ ما ہر جگہ ایز اے بلوچ کشگ بوگا ایں، ایز اے بلوچ مئے نسل کشی بوگا ایں۔ اے چارگ نہ بیت کہ بلوچ کجام زمین ءَ نشتہ و آئی ءِ سرا چونیں ریاستے حکمرانی کنگا ایں، بلے اے چارگ بہ بیت کہ ہر جاگہ نشتہ آ ہمے وڑ بزگیں، ہر جاگہ نشتہ آئی ءِ سرا ہما جبر بوگا ایں کہ ہما ہر جاگہ نشتگیں بلوچ ءِ سرا بوگا ایں۔ گڑا وھدے کہ مئے مشترکہ ایں دردے، گڑا وھدے کہ مئے مشترکہ ایں تکلیفے، گڑا ایشی واسطہ مارا مشترکہ طور پر جدوجہد کنگ لوٹیت۔ مئے وس و واک ہرچی استے، ما ہمے وس و واک ءِ تہا ما ہر بلوچ ءِ واسطہ آواز چست کتا۔ او مئے ہمے چی ایں کہ ہر بلوچ ءَ باید ہمے بہ بیت کہ آ فرق و درک ءَ ختم بکنت، یا آ اگر لوٹی کہ آ برکی، گڑا آئی ءَ ایز اے قوم وتارا رکینگ لوٹیت۔ اور ایز اے قوم رکینگ ءِ واسطہ درستش پیسر ضروری استے کہ ہما کہ ہر وڑیں ریاست ءِ کہ پندل بوتگاں کہ بلوچ ءَ سیمسرانی تہا بار کنگ، بلوچان مختلفیں جاگہانی تہا قبضہ کنگ، آئی ءِ زمین ءَ بار کنگ، آئی ءِ زبان ءِ سرا آئی ءَ را بار کنگ، اے درستیں بار و بانگ مارا تو مئے ہمے یکیں چیز کہ مارا یک جگہ کت کن، مئے راجی پجار ایں۔ مئے راجی پجار ایشی ما بلوچ ایں۔ اگر ما پجار ءَ منگ ءَ ایں، گڑا دومی نیمگ ءَ مارا چارگ لوٹی کہ بلوچ سرزمین مرچی کجام حالت ءِ تہا ایں۔ گڑا بلوچ سرزمین ءِ رکینگ ءِ واسطہ، ہر بلوچ ءِ رکینگ ءِ واسطہ، وتی شناخت ءِ، وتی دود ربیدگ ءِ رکینگ ءِ واسطہ، گڑا مارا ہما پدا وتی راجی شناخت کلیم کنگی ایں، وتی کولیکٹیو اسٹرگل ءِ نیمگ ءَ۔ دگہ یک جستے بلوچ یکجہتی کمیٹی بابت ءَ، انچوش کہ ما پیسر ءَ گوشت کہ سیاسی حوالہ ءَ ایشی کار چی آں۔ شما انچوش کتگ ات کہ چیزے وہد ءَ ساری کہ شما یعنی کہ یک سیاسی پارٹی ءِ نیمگ ءَ رہگ ءَ کہ دگہ سیاسی پارٹی بلوچستان ءِ تہا بلوچ یکجہتی کمیٹی سیاسی پارٹی شکل دے۔ اے گپ چنچو راست ایں اور آیا شما چو سوچتا کہ ما سیاسی پارٹی ءِ نیمگ ءَ بریں نوں دیمترا؟ یک سیاسی پارٹی غیر پارلیمانی ضرورت ایں بلوچستان ءَ را؟ بگندے اے گپ ءِ فیصلہ کنگ، ما یک سیاسی ورکرے آں، اے گپ ءِ فیصلہ کنگ کہ بلوچ ءَ را یک غیر پارلیمانی سیاسی پارٹی ءِ ضرورت استی، فیصلہ ما کت نہ کناں۔ اے گپ ءِ گیش و گیوار کنگ ءِ واسطہ بلوچ ءِ دانشور و بلوچ ءِ دگہ ہما کہ قوت استاں، اے گپ ءِ سرا گیشتر شریں ڈیبیٹے، ڈسکشنے کت کناں۔ او ما بلوچ یکجہتی کمیٹی ءِ دیما چون چی وڑ براں انگت ءَ اے نگشتہ، چونکہ بلوچ یکجہتی کمیٹی ءِ جھل ءَ ہم فکریں بازیں سیاسی ورکر کار کنگایاں۔ او اے بلوچ یکجہتی کمیٹی ءِ دیم ءَ جنزینگ و ایشانی تحریکانی کامیاب بوگ ءِ مستریں، من گوشاں کہ کریڈٹ ہمے ہم فکریں سنگتانی ایں۔ گڑا ہمے وڑ ہمے ہم فکریں سنگت دیم ءَ فیصلہ کت کناں کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ باندات چے بیت۔ بلے یک گپے تچکے کہ کار کنگی استے۔ بلوچ ءَ یک غیر پارلیمانی سیاسی پارٹی ءِ ضرورت است یا نیستی، فیصلہ ہاں بگندے من یا مئے گوما ہوار بازیں سیاسی ورکر تنی وھدی کت مکناں، بلے اے گپ تچکیں کہ مارا بلوچ ءَ کار کنگ ءِ ضرورت استی۔ بلوچستان ءِ توکا نشتگیں ہر بلوچ ءَ را، چاہے آ ہر کجام بھی چاگرد ءِ، ہر کجام چی ءَ شہ پروفیشن ءَ شہ تعلق داری، کجام بھی چی ءَ شہ تعلق داری، آئی ءَ ضرورت استی کہ آ بلوچ قومی تحریک ءِ توکا وتی انرجی ءَ بدا، وتی پوٹینشل ءَ بدا۔ آئی ءِ اولی کار، اولی سوچ ہمے بہ بیت کہ آئی ءَ را وتی قوم رکینگی ایں، وتی راج رکینگی ایں، وتی راج ءِ نسل کشی ءِ خلاف ءَ اوشتگی استی، او وتی راج ءِ دود و ربیدگ، زبان، شناخت درست رکینگی استا۔ او بلوچستان ءَ نشتگیں ہر بلوچ کہ وتی نام ءِ دیما بلوچ ءِ جاں وتارا بلوچ ماری، گڑا آئی ءَ را سرپد بوگی استی کہ آئی ءَ را بلوچ نسل کشی و بلوچ راج و بلوچ زمین ءِ واسطہ سک باز انگت ءَ کار کنگی استی۔ جی، ڈاکٹر نوں کایاں تئی نیمگ ءَ، تئی جند ءِ بابت ءَ کمو جست ءَ۔ یکے ایش کہ ما مثالے تر دیاں کہ 1973 ءَ کہ وہدے بلوچ لیڈرشپ کہ جیل ءَ شو، گڑا بی ایس او چیئرمین خیر جان ءَ مزاحمت بندات کو۔ گڑا پدا حالات چوش بوتا کہ ہمے دوران ءَ بی ایس او یک نامے کشے، بلوچ ءَ را ہوں یک ہمے وڑ کہ انو است، ہما دوران مطابق یک جوانیں مرکزیت تو گوشے رستگ ءَ۔ تو خیر جان ءَ شہ وتی وقت ءِ سردار عطا اللہ مینگل، شہ نواب خیر بخش مری اور چہ میر غوث بخش بیزنجو ءَ چہ مستریں نامے کشے کہ سجیں پبلک مخلوقات گمائی گون بوت، یک ٹرسٹ ءُ امیدے آئی سر بو کہ آئی بغاوت کو، مزاحمت ءِ راہ زو۔ مرچی ما سرپد بوں کہ ہما حالت پدا ریپیٹ بوتگاں۔ نوں لیڈرشپ ڈنا شو یا کوہا شو، خیر جان ہوں چو عام مردم یا سماج ءِ تہ سردار و میرن یا، اور انی حالتانی تہ تو چارے کہ حالت پدا ریپیٹ آں۔ تہ تو وتی وہد ءَ چہ سردار اختر جان، چہ ڈاکٹر عبدالمالک و چہ ایندگہ سیاسی کارکناں چہ مستریں نامے کشے اور مخلوقات ءِ اوست و امید درا گون تو گون گوں انو اے منصب ءَ کہ تو انو گندگ ءَ، تو وت سیاسی اسٹوڈنٹ ئے، ہسٹری بھی ونتا، ترا خوف آئے گا تو وترا خوش قسمت سرپد بے اے ذمہ داری ءِ پورا کنگ ءَ؟ جی، ما سرپد باں کہ یک سیاسی ورکرے ءَ را مدام یک ریئلسٹک دنیا ءِ توکا زندگی بوگ ضروری ہے۔ و مئے جدوجہد کس ءَ شہ مستر یا کستر بوگ ءِ واسطہ نہ انت۔ و مئے جدوجہد تہ بندات اش نام کٹگ ءِ واسطہ نہ انت۔ ما وتی جند ءَ را یک کسان لیول ءِ یک سیاسی ورکرے سرپد باں۔ ما انگت ءَ ہمے جہد کنگ ءَ آں کہ ما بلوچ قومی تحریک ءِ واسطہ یا وتی بلوچ ءِ واسطہ چیزے نہ چیزے کت بکناں۔ منی جند ءِ خیال ایشی کہ مارا ہمے وڑ ہی دیما برگ لوٹی۔ مئے بھروسہ، مئے امید کہ استے، ما پیسرا گوشتگ، ما سیاسی شعور سک شتا، بلوچ قوم مرچی وتی راجی جدوجہد ءَ را وتی کنگا ایں، آئی ءِ تہا ہما ترس کہ استے آ ختم بوتا۔ مئے اعتماد، مئے بھروسہ، سرجمیں طاقت کہ استے مئے بلوچ قوم ایں، مئے بلوچ عوام ایں کہ ہر وڑیں ظلم و زوراکی بوگا ایں سرجمیں بلوچستان ءِ توکا۔ مرچی ایٹ اے ٹائم بلوچستان ءِ یک بھی جاگہ ءِ دمگ اے وڑ نہ ایں کہ اودا سیاسی موومنٹ ءِ زرمبشتے برجاہ نہ ایں۔ اور آ برجاہ کنوکیں مردم بلوچ عوام ایں، بلوچ عوام ایں کہ ظلم و زوراکیانی خلاف پاد اتکا و ظلم و زوراکیانی خلاف یک جاگہ محکم بوتا و جدوجہد کنگ ءَ۔ تا آ وتی معاشی استحصال ءِ خلاف پاد اتکا، تا جبر ءِ خلاف پاد اتکا، تا ہر وڑیں، ہر جاگہ کہ ما گندیں، ما چارگا ایں کہ بلوچ قوم ءِ ہما کہ ارتقائی چی استے، آ سک دیما شتا، آ سیاسی شعور دارگ ءَ۔ مرچی بلوچستان ءِ توکا گونڈلی، زالبولی، کماشی، ورنائی، درست وتی طاقت ءَ، وتی چی ءَ شہ بلوچ قومی تحریک ءَ را و وتی حقانی واسطہ جدوجہد کنگا۔ نوں اے چیز مئے طاقت ءَ۔ و ما سرپد بیں اگر ہمے وڑ بلوچ قومی شعور دیما روان بوت، گڑا یک ٹائمے انچیں کیت کہ بلوچ انچیں طاقتے جوڑ بیت کہ آ وتی نسل کشی ءِ گوما ہمراہی ءَ وتی معاشی استحصال، وتی کلچرل استحصال، ہر وڑیں استحصال ءِ دیما اوشتیت، انچو کہ مرچی اوشتاتگ۔ دو چیزاں، یک نیمگا انو کہ گراؤنڈ تھا، یک نیمگا ہما دشمنانی قہراں، یک نیمگا وتیگانی مہراں۔ مطلب مہر ایشاں کہ کسے گاڑی سر تی پوٹو جاں، کسے شعرے گوشی، کسے نامہ لکھی، کسے ادھر مہراں کہ ہر وڑا وتی کنٹریبیوشن دئیگا انت، اشکو کہ ترا حوصلہ دیاں۔ اور دومی نیمگا ریاستی قہراں کہ تھریٹ کناں، دھمکی دیاں، جیل کناں، مردماں براں، نہ صرف تئی ذات ءِ گپاں، بلے درائینانی گپاں کہ اودا ایشانی سرا۔ نوں ایش جنز کہ انو بلوچ یکجہتی کمیٹی کہ حتی مطلب سجیں تو گندگ ءَ کہ سرکار ءِ درہیں نظر بھی ایشانی سر سکیں، آ لوٹاں کہ کدی مار موقع برسی کجا نہ کجا ما ایشاں وتی خواہشاں پورا بکناں۔ گڑا شمارا ہما چی کہ شمارا چو مضبوط کرتگی، ہما کجام چیزیں کہ ترا مطلب چہ مرگ ءَ اوں نہ ترسینی، ترا چہ گار بوگ ءَ اوں نہ ترسینی، یا کہ ترا طاقت دئیگ ءَ، انرجی دئیگ ءَ؟ و ایشی کہ ما وترا وتی راج ءِ گوما ہوار سمجھیں و یک راجے وھدے کہ انچیں طاقتانی جھل ءَ بیتے کہ آ بس تشدد ءِ نام ءِ سرا، آ راج ءِ سرا ظلم کنگ ءَ، ظلم زوراکی ءِ سرا آئی ءَ داشتگی۔ گڑا منی خیال ءَ یک سوچے انچیں کیت، یک وھدے انچیں کیت کہ آ وھدے توکا سرجمیں راج اے گپ ءَ سرپد بی کہ جدوجہد اش بغیر دگہ راہ نیست۔ تانی وھدے ما پاد نیائیں، ما وتی واسطہ وت آواز چست نہ کنیں، مارا اے وڑیں حالتانی توکا کس بھی نیت۔ یا اے ہمے رستریں راج کہ مئے سرا اتکا و مئے سرا حاکمی کنگا ایں، ایش دستا یک تپنگے استے، تیر استا، تشدد استے، لٹ ءِ سرا مئے زمین ءِ سرا کیت و مارا جست و پرس کنگا ایں کہ شما کجا شہ اتکگے۔ اے تئی ہما بلوچ قومی وقار ءَ ہر روچ، ہر روچ تئی تذلیل ءَ کنگ ءَ انت، تئی بلوچ قومی وقار ءَ پروشگ ءِ کوشش ءَ کنگ ءَ انت۔ آ لوٹی کہ تو پجار ءَ بیال بہ بئے۔ نوں اے وڑیں حالات ءِ توکا یک قومے ءِ تہا وت ہما قومی شعور پیدا بیت کہ اگہ مرچی پاد نیت گڑا آئی ءِ واستہ دیمتر ءَ بلکیں ہچ پشت مہ کپی۔ او ما چارگ ءَ ہاں، ما گندگ ءَ ہاں کہ ہما کہ مئے مردم استاں، کہ مئے گوستگیں جنریشن استیں، آیاں بگندے سختیں فیصلہ زرتا، اور سختیں فیصلہ ءِ توکا سختیں رائے بھی زرتگش۔ و آیانا مطلب آنی کیپ ءِ درستیں سنگت، درستیں مطلب ہما بلوچ راجی جہدکار گوشے یا بلوچ ہما ایسٹ گوشگ باں کہ ڈاکٹر بوتگاں یا ٹیچر بوتگاں یا زانتکار بوتگاں، آ دراہ پہ یک یک ءَ چنگ باں و ریاست ءِ ٹارچر سیل آنی توکا بند کنگ باں و کشگ باں، بلے انگت ءَ ہما سختیں فیصلہ ءِ وجہ چہ مرچی ما ادا اتکگاں، اوشتاتکگاں و ما سرپداں، مئے راج سرپدیں کہ جدوجہد ءَ چہ ابید مارا دگہ راہ نیست۔ اگر مارا زندگ بوگی ایں، گڑا مئے زندگ بوگ ءِ یکیں راہ ایں کہ ما سرجمیں قوم زندگ بہ بیں، مئے سرجمیں قوم یک راجی استحصال بند کنگ بہ بیت۔ ہما کہ مئے راجی پجار است، ہما تذلیل کہ ما ہر روچ ایز اے قوم کہ استے برداشت کنگا، یار ختم بوگ لوٹیت۔ آ تانی وھدی ختم تے ہما وھد اسکا ما وتی راج ءَ را رکینت کت نہ کناں و مئے سرجمیں راج ءِ باندات یک سوالیہ نشانے جوڑ بوتا۔ و منی جند ءِ خیال ءَ اے چیز مارا طاقت دا، اے چیز مارا طاقت دا و ما سرپد بیں، ما دیستا، منی جند ءَ سک بز دیستہ کہ منی قوم چکا طاقتور ایں و راجی جدوجہدانی توکا، ہما کہ راج وھدے ریاست ءِ و ہمے وڑیں کالونیل اسٹیٹ آنی جوڑ کتگیں ترس ءِ ہما کہ یک سرکلے استے، آئی ءَ چہ ڈن سوچ کنگ ءِ کوشش ءَ کن، گڑا آ گندی کہ آئی ءِ توکا آئی ءَ را امید بھی رسیت کہ آئی ءِ توکا بگندے آئی ءِ جند ءِ زندگی ءِ مطلب گارنٹی نیست کہ آ وت زندگ بوت کن، ہما نا زندگی ءَ دیست کن، بلے آ یک روچے ہمے وڑیں گندی کہ آئی ءِ آؤکیں نسل بلکیں ہمے تذلیل ءَ شہ مطلب مگوزاں، ہمے ظلم ءَ شہ، ہمے جبر ءَ شہ مگوزاں، آ بلکہ یک انچیں بانداتے بگندے کہ آ باندات ءِ توکا آ وتی زمین ءِ توکا یک پرامن زندگی گوازینت کت بکناں۔ گڑا ہمے حب من گوشاں کہ ہمے جذبہ ءِ جند کہ تئی جند ءِ توکا یک راجی جذبہ است، راجی شعور است، اور ہما راجی شعور تو دیما ایر کتا تو ہر وڑیں سختیں فیصلہ زورگ ءَ۔ گڑا ہمے سختیں فیصلہ سرجمیں یک راج ءَ را یک انچیں مطلب سیاسی شعور ءِ نیمگ ءَ برنتی کہ آ دیمتر ءَ گیشتر ہمے جدوجہد ءَ منظم کت کن۔ پدا دومی نیمگ ءَ جدوجہد ءِ اگینسٹ ءَ کہ تو چارے پوری ریاستی مشینری گوں بازیں طریقاں کہ کاراں، ہر چیز ءِ نام گرگ نہ بی، بلے اے تو گندگ ءَ کہ فیک نمائندہ آرگ، یعنی کہ بلوچاناں ہوں کار بندگ۔ و بلوچانی سے مثال اش کہ سرفراز بگٹی سے وڑیں مردماں کہ مطلب ایشاں اے وڑیں مردماں کائیں وزیر اعلیٰ جوڑ کناں کہ آ وت ایشانی کار ہمیش انت کہ اشتعال دئیگ جنگ ءَ، یا کہ شروع ءَ چہ ہمانی کارندہ بوتگاں، یا کہ فیک لیڈر جوڑ کنگ، تنظیمانی تہ فیک مردم راہ دئیگ، یا کہ این جی اوزانی تہ، ادارانی تہ، مطلب گوشگ ءِ مطلب اش کہ ہر چیز ہما وتیگاں فیک کنگ ءَ، نمائندہ در فیک آں۔ ایون کہ مرچاں سرداروں فیک آں، کہ قبیلانی تہا جوڑنگوں۔ اور پدا ریاست اسپورٹس کلباں چہ بغیر تک کہ تئی مطلب سور و طلاقاں تک گون گون نا، انچی جاگہ است مکران تہ اے حد تک پترتا گوں۔ نوں اے وڑیں مطلب چیلنجز آناں، مطلب شما چون مطلب اے بلوچ گپاں کہ ایشرا چون فیس کاں؟ آیا ایشی واسطہ لازم ہے کہ پارلیمنٹ ءَ برو یا کہ ایشی راہ چی ہیں پندلانی سازگ ءِ، دارگ ءِ؟ بھئی، مارا سرپد بوگ لوٹیت کہ کالونیل ریاستانی توکا جدوجہد کنگ ارزان نہ بیت۔ ما و شما اگر اے جیڑگا ایں کہ مارا سیاست ءِ واسطہ یک نارملیں ماحولے رست کن، ما پرامنیں ماحول ءِ توکا سیاست کت کنیں، گڑا مستریں ردی مئے و شمئے ہمیش انت۔ بگندے من گوشاں کہ مارا چارگی استے کہ مارا اے جدوجہد ہمے وڑیں سختیں حالتانی توکا ہی کنگی استے۔ و دنیا ءِ توکا اے وڑیں بازیں ریاست استاں، چنی مثال استے کہ آ کہ مطلب وتی وخت ءِ بلا بلائیں قبضہ گیرانی قبضہ بوتگاں، گڑا آنی واسطہ حالت کدی سازگار نہ بوتگاں، آناں کدی نارمل ماحولے نہ رستگ کہ آ سیاست کت بکناں یا وتی راجی پجار ءَ وتی زمین ءَ رکینت کت بکناں۔ آنی واسطہ سخت ءَ سختیں حالت اتکگاں، بلے آناں ہما سختیں حالت ءِ توکا بھی وتی راجی جدوجہد دیما برتگ۔ نوں منی جند ءِ خیال ہمیش انت کہ بلوچ ءَ را یکبرے وتی زمین ءِ، ہمے زمینی حقائق سرجم ءَ سرپد بوگ لوٹاں۔ سرجم کہ مئے دشمن کئے آں، مئے دوست کئے آں۔ و دومی نیمگ ءَ اے سرپد بوگ لوٹی کہ وھدے کہ جدوجہد دراج باں، جنگ دراج باں، گڑا بازیں مردم دم بھی براں، بازیں مردم وتی راہاں جتا کناں۔ و اے باز سختیں راستیاں جنگانی و جدوجہدانی۔ گڑا اے راستی ہمے وڑ زورگی آں، دیما روگی آں۔ اگر اے راستیانی زرت و ما مایوس بوتیں، ما کمزور کت وتارا، گڑا ما کدی دیما شت نہ کنیں۔ مارا بلکہ وتارا ایشاں شو سختریں حالاتانی واسطہ تیار کنگ لوٹیت۔ و اے راستی سرپد بوگ لوٹیت کہ کالونیل ریاست ہمیشہ وتی قبضہ برجا دارگ ءِ واسطہ آنی کرا صرف یکیں ہتھیارے، آ ہمیشی کہ آ وائلنس ءَ یوز بکناں و گیشتر ترس ءِ ذریعہ ہم مردماناں محکوم کت بکناں۔ و مئے کرا بھی بس ہمے یکیں ذریعہ کہ ما اے ترس ءَ پروشت کت بکناں و وتی قوم ءَ را، وتی قوم ءَ را راجی شعور ءِ گوما ہوار دیما برت بکناں و جدوجہد ءِ راہ ءَ یقین کنگ سک باز ضروری ایں چیزے۔ تنے وھدی یک راجی جہدکارے اے گپ ءِ سرا یقین نہ کار کہ جدوجہد اش پد، باز سختیں جدوجہد اش پد بھی سختیں فیصلہ زورگی، زمین ءَ نندگی، سختیں فیصلہ زورگ اش پد تو کامیاب بوت کنے، تئی راج کامیاب بوت کن، و یا ہما قربانی ءِ فلسفہ بہ بی یا مزاحمت ءِ فلسفہ بہ بی، آئی ءِ سرا باور کنگی است۔ اگر تو آئی ءِ سرا باور کو، گڑا ترا آئی ءِ ہما سختیں پروسیس ءِ سرا بھی باور کنگ لوٹیت کہ ترا سختیں حالت ءِ توکا بھی ہمے مزاحمت ءِ راہ ہمے وڑ دیما برگ لوٹیت۔ صحیح، جوان گوشے۔ چوناہا دگہ یک چیزے ڈاکٹر ما کاراں کہ گوستگیں چکر ءَ چکو مثال دا کہ نیپ ءِ زمانگ ءَ وھدے کہ بلوچانی موومنٹ ہر وھداں کہ دیما شتہ چست بوتہ، گڑا عموماً پاکستان ءِ ایندگہ جاگہ خاص کر ترقی پسند کہ وترا گوشاں پنجاب ءَ چہ بازیں مردم اہتہ ہوار بوتگ اوں۔ ہما زمانگ ءَ ہم پنجاب ءِ مردم اہتہ ہمے کہ دانشورانی شکل ءَ و مطلب لیفٹ ءِ شکل ءَ بلوچ سیاست ءِ تہا ہوار بوتہ۔ آیانی پدا کار ایش کہ پدا بلوچاناں بہر و بانگ کنیں، یعنی مخت نان ایشوز آں داتاں، مڈل کلاس و اے وڑیں چیز سرحال آرت کہ وت مہ وت بہر و بانگ کرتاں و مرکزیت ءَ را پروشت یکجائی ءَ را۔ انی تئی اے پروٹسٹاں چہ پد پاکستان ءِ تہا یک شک کہ کس ءَ فوج ءِ خلاف انچو گپ نہ کرتہ، پد تو کہ گپ کو ایشاں اولی سر اشکتگ اے چیزاں۔ و تئی ہوں باز ملاقات بوتگ، تو ہوں لاہور اشتگ تے، تو گمان اشتگ تے، گوں ہیومن رائٹس والا آں۔ پاکستان ءِ ہما مردمانی ما گپاں، ہما دانشورانی، صحافیانی کہ پنجابی آں، ہیومن رائٹس ءِ گپاں نہ، بلے ہما کہ صحافی آں تو دانشوراں اود نشتگیں مردماں کہ مرچی فوج ءِ خلاف ءَ گپاں آں۔ ایشاں چہ آیا بلوچ وتی جہد ءِ ہاترا یا کہ وتی خاطرا چشاں امید داشت کرت کن؟ من سرپد نہ باں کہ دگہ قومے یا دگہ راجے ہر وڑیں فکر ءَ چہ تعلق بداری، آ یک محکومیں راجے، انچو کہ بلوچ ایں، آئی ءِ سرجم کمک ءَ کت کنت، پریکٹیکلی کہ تیرا آئی ءِ جدوجہد ءَ ہما وڑ زوریت کہ ہما وڑ یک راجے زورگ ءَ انت۔ ما سرپد بیں کہ یک راجے ءَ را دگہ کسی آسرے سرا نندگی نہ انت۔ او آئی ءَ وتی جدوجہد وت برگی است، وتی، مئے مستریں امید مئے راج ایں، و مارا ہمائی ءَ را منظم کنگی است، وتی جدوجہد ءَ را منظم کنگی است۔ او اے وڑیں، ہر وڑیں حالات بہ باں، چاہے چونیں راج بہ، ٹولی بہ بیا، چاہے کجام بھی فکر ءَ تعلق بداری، بلے تو آئی ءِ سرا سرجم ءَ ڈیپینڈ کت نہ کنے کہ آ کئیت و تئی راجی جدوجہد بہ کنت۔ ما سرپد باں اے وڑیں حالات ءِ توکا اگاں یک راجی جہدکارے نشتہ و اے امید ءِ تہا کہ دگہ ڈنی ملک ءِ یا دگہ قوم ءِ مردمے کئیت اور آئی ءِ ہما وڑ کمک ءَ کت کن، گڑا آ یک خام خیالی ءِ توکا وتی زندگی ءَ گوازینگ ءَ۔ آ یک بلکہ آئیڈلسٹک دنیا ءِ توکا زندگی، بلے ریئلسٹک دنیا ءَ شہ دور دور ءَ شہ تعلق نیست۔ اور بلوچ ءَ ہر چیز کنگی ایں، وتی کوپگانی سرا کنگی ایں۔ بلوچ ءَ ہر چیز کنگی است، آئی ءِ مستریں طاقت آئی ءِ عوام بوت کنت۔ آ کدی اے آسرے سرا نشت نہ کن کہ دگہ مردمے، دگہ ٹولی، دگہ راجے کئیت و آئی ءِ کمک ءَ کت کن۔ بگندی لہتے مردماں یا لہتے چیزاں ہمدردی بوت کن، بلے جدوجہد مدام دنیا ءِ تاریخ ہمیش انت کہ اگر تو یک کالونیل اسٹیٹ ءِ دیمپان ئے، گڑا تئی مستریں طاقت کہ است، تئی جند ءِ جدوجہد بیت۔ تئی جند ءِ جدوجہد ہرچی اسٹرانگ بیت، ہمکا تئی کرا چی است کہ تو کامیاب بوت کنے۔ ایشاں شہ علاوہ ہمدردی ءِ بنیاد ءَ، سولیڈیرٹی ءِ بنیاد ءَ بگندی ما وتی جدوجہد ءَ را گیشتر آئی ءِ آئیڈیلسٹک طور پر چی کت کناں، بلے کامیابی صرف اور صرف آئی ءِ ہمیش کہ ما و شما وت اے جدوجہد ءَ بزوراں، وت منظم بکناں، بلوچ راج وت بیت، وت وتی طاقت ءِ گوما ہوار ہمے جدوجہد ءَ طاقت جوڑ بکن۔ تا تو طاقتے نہ بوتگے تو ہچ بھی گپت نہ کنے اور تو ہچ بھی مطلب یک تئی سرجمیں راج نہ تنا کشت و کوش و ای فوجی آپریشن اش ابید ریاست ءِ وڑ وڑیں پندل استاں کہ تئی بلوچ نسل کشی ءَ کنگا ایں۔ آئی ءَ بلوچ ءِ ہما کہ یک سرجمیں یک زند گوازینگ ءِ طریقہ بیتے، آ درست مطلب متاثر کتگاں۔ بلوچ ہچ جاگہ بھی شریں وڑی ءَ زندگی کنگ ءَ نہ ایں۔ گڑا اے درستیں چیزانی کم کنگ ءِ واستہ ترا وت پریکٹیکلی آیگ لوٹی، وت وتی واستہ اے جدوجہد ءَ منظم کنگ۔ جی ڈاکٹر صاحب، شما چونا ملک ءِ تہا جدوجہد یا کہ ڈن ءَ ادارہاں، فرض کن پاکستان ءِ عدالتاں، کورٹاں، یا کہ ڈن ءَ، ملک ءَ چہ ڈن است انٹرنیشنل عدالتاں۔ ان چیزے وہد ءَ ساری شمئے گوں you N ءِ ہیومن رائٹس ءِ حوالہ ءَ گوں ملاقاتے بوتگ۔ اے چی گپ ءَ بوتگ اتاں؟ اور اے ملاقات ءِ نوعیت چی ءَ؟ جی ہو، رابطہ استاں۔ رابطہ ءِ بیسز ہمیش ایں کہ بلوچستان ءِ توکا ہرچی کہ بلوچ نسل کشی بوگ ءَ اور انسانی حقوق ءِ ہرچی پامالی استاں، ما ہمیشانی سرا رپورٹنگ کتا اور آناں ہمے چیز پیش داشتگ کہ بلوچستان ءَ بوگ ءَ ہرچی کہ نسل کشی بوگ ءَ آئی ءِ سرا رپورٹنگ بکن۔ شما اے یکجہتی کمیٹی ہمے دوران کہ روگ ءَ شما ڈیٹا جمع کنگ ءَ تے اے کار بوتگ اتاں، کرتگاں؟ مسنگ پرسنانی ڈیٹا کہ ہر چیز؟ جی بالکل، ما مارچ ءِ دوران ءَ ڈیٹا مچ کتا اور ایشاں ابید بھی مئے پروسیس انگت ءَ جاری انت۔ منتوار ڈاکٹر صاحب کہ تو آہتے مئے دیوان ءَ مارا سرپدی دات، مئے دعائیں، مئے واہگ ءَ گون ءَ گوں شما کہ ہر وہد شما مدام کامیاب باتے، زندگ باتے گوں راج ءَ ہوار۔ سلامت۔